بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سیرت ءِ بابت ءَ انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں زندگی ءِ بابت ءَ انت، پیدائش ءَ بگر داکہ واجہ ءِ وفات ءَ تک علیہ الصلاة والسلام۔ علماء کرام ارشاد فرمائننت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سیرت واجہ ءِ معجزاتانی تہا شمار انت گوں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ نشانیانی تہا داخل انت گوں۔ تو علی کل حال، مرچی ان شاء اللہ العزیز ما واجہ ءِ سیرت ءَ بیان کنیں مختصراً، پرچا کہ انگا ما زیادہ تفصیل تہا برویں تو یک موضوع کافی نہ انت پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سیرت بیان کنگ واسطہ۔ بہرحال، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم عام الفیل ءَ پیدا بیتگ، ہما سال ءَ کہ پیل ءِ واقعہ بیتا، اور اے واقعہ اللہ تبارک و تعالی وتی قرآن پاک ءِ تہا ذکر فرمائتگ سورۃ الفیل ءِ تہا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم یتیمی بیتا علیہ الصلاة والسلام۔ شما درو زانیں وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وتی مات ءِ لاپایا بی بی آمنہ ءَ گا تو واجہ ءِ کماشا، واجہ ءِ والد حضرت عبداللہ ءَ فانی دنیا یلا دا۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدا بیت علیہ الصلاة والسلام، واجہ ءِ کماش، واجہ ءِ والد اے فانی دنیا تہا موجود نہ۔ تو شاہد ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام یتیمی بیتگ علیہ الصلاة والسلام۔ انچو کہ رب العالمین قرآن پاک ءِ تہا ارشاد فرمائیں سورۃ الضحیٰ ءِ تہا، الم یجدک یتیما فآوی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی والدہ ءِ کرا بیتا کسانیا۔ و اے ہم مشہور انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کسانیا بادیت بنی سعدہ ہوں بیتا، بی بی حلیمہ ءِ کرا، اور اودا واجہ ءِ گوما حادثہ شق صدر پیش اتکا۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک 4 سال انت، چونکہ صحیح مسلم ءِ حدیث انت۔ وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک 6 سال ات تو واجہ ءِ والدہ بی بی آمنہ اے فانی دنیا یلا دا۔ آئی ءَ چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ کفالت آئی ءِ پیرکا کو، حضرت عبدالمطلب ءَ۔ و ہمے وڑا 2 سال ءَ چہ رند واجہ ءِ پیرکا ہوں اے فانی دنیا یلا دا۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کفالت حضرت ابو طالب کرا بیتا، واجہ ءِ ناکوئیگا۔ 40 سالا، بلکیں چہ 40 سالا چہ ہوں گیشتر حضرت ابو طالب پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ بیتگ۔ حتیٰ کہ واجہ ءِ بعثت ءَ چہ رند ہوں پیسلم ءِ دفاع ئی کتا، انچو کہ سیرت ءِ کتابانی تہا والحمدللہ موجود انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک وہدے کہ 25 سالا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ سانگ کو بی بی خدیجہ ءِ گوما، اما جانے کا بی بی خدیجہ الکبریٰ، بی بی خدیجہ بنت خویلد رضی اللہ تعالی عنہا ام المؤمنین۔ اور بی بی ءِ عمر آ ٹیما 40 سالا۔ پدا آئی ءَ چہ رند عزیزان محترم، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ بعثت ءَ چہ پیسرتر اے جو بتانی عبادت بیتگاں، اے حرابیں اقوال، حرابیں کار، اے درو واجہ ءَ پسند نہ بیتگاں علیہ الصلوۃ والسلام۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ واجہ ءِ دل اللہ تبارک و تعالی پاک کتگ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بعثت ءَ چہ پیسرتر فطرت سرا بیتا علیہ الصلوۃ والسلام۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عادت مبارک عزیزان محترم بیتا کہ واجہ شتا غار حرایا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اودا وتی گوما ورگ ہوں برتا۔ پچا لہتے غریب و مسکین اودا اتکاں، پدا واجہ ءَ ہمے ورگ کہ واجہ ءَ گون بیتگاں، واجہ ءَ اے غریب و مسکیناں داتگاں علیہ الصلوۃ والسلام۔ اور واجہ ءَ اودا عبادت کتا۔ لیکن اے کجام عبادت ایں؟ اے عبادت ءَ گوشگ بی عبادت تفکر و تأمل۔ اللہ ءِ مخلوقات پیسلم ءَ چارتگاں، اے روچ، اے ماہ، اے آسمان، اے کوہ، اے زمین، اے وت یک عبادت، انسان غور و فکر کن۔ زاں اشانی یک جوڑ کنوکے ہا، یک مہربانی ءَ جوڑ کتگاں سبحانہ و تعالی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عادت مبارکہ ہمے بیتا علیہ الصلوۃ والسلام ءِ واجہ ءِ بعثت ءَ چہ پیسرتر۔ اشیا چہ رند اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک وہدے کہ 40 سال ءَ اتک و رست، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نی 40 سال پورا بی، اللہ تبارک و تعالی جبریل امین علیہ السلام دیم the. پیغمبر صلی اللہ علیہ وسلم غار حرا ءِ تہایا۔ و اشیا چہ پیسرتر پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ 6 ماہ مسلسل واب دیتگ۔ اے درو واجہ ءِ واسطہ نشانی بیتگاں، نبوت ءِ علامات بیتگاں، نبوت ءِ نشانی بیتگاں۔ تو ما گپ کنگ ات کہ جبریل امین علیہ السلام کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم غار حرا ءِ تہا انت اور باقاعدہ حدیث معروف و مشہور انت، حدیث بدء الوحی صحیح بخاری تہا، اما عائشہ رضی اللہ عنہا حدیث راوی انت، جبریل امین علیہ السلام کہ غار حرا ءِ تہا اور واجہ گوشی کہ بوان، واجہ گوشی کہ ما انا بقارئ، من وانگ نہ زاناں، تو واجہ زور دنت، دو رندا، سے رندا گوشی تے، پدا جبریل امین گوشی کہ اقرأ باسم ربک الذی خلق۔ رب العالمین تبارک و تعالی سورۃ العلق ءِ اولی پنچ آیات نازل فرمائتا۔ تو اے مبارکیں سورت و مبارکیں آیتانی گوما اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا یک عظیم نعمت انعام فرمائنت، نبوت نعمت۔ پدا وہدے کہ اے واقعہ واجہ گوما پیش اتکگا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیات بی بی خدیجہ کرا، واجہ ترس لرز علیہ الصلوۃ والسلام، گوشتے کہ زملونی، زملونی۔ اے صحیح بخاری و صحیح مسلم روایتیں کہ منا چیر بدیے۔ پدا بی بی خدیجہ اما جانا تسلی دا، رضی اللہ تعالی عنہا، گوشتے کہ تو غم مکن، تو پریشان مبی، تو مہمان نوازی ئے، تو صلہ رحمی کنے، تو مردمانی و غریبانی کمکا کنے۔ پدا آئی چہ رند عزیزان محترم وحی اوشتات، تاکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دل تہا یک شوقے پیدا بہ بی، واجہ مشتاق بہ بی اے وحی واسطہ۔ آئی چہ رند انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیثے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دومی رندا پدا وہدے کہ وحی پہ وسلم سرا نازل بیت، اے رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جبریل امین علیہ السلام آئی حقیقی صورتا دی۔ قد سد الافق، تے جابر حدیث راوی انت، صحیح بخاری صحیح مسلم روایتیں۔ و ہمے وڑا پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ کرا گوشتی کہ دثرونی، دثرونی، منا چیر بدیے، منا چیر بدیے۔ پدا رب العالمین تبارک و تعالی سورۃ المدثر اولی پنچ آیت نازل فرمائیتا۔ اینی شروعات انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نی دعوت الی اللہ کارا شروع کن۔ قم فانذر، نی واجہ دعوت شروع بی علیہ الصلوۃ والسلام، اور اے دعوت توحید انت، خالص توحید۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعوت الی اللہ کار شروع کو، ہرچ شرکی، ہرچ بدعتی، ہرچ گمراہی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ باطل قرار داتا، این سرا رد کو پہ وسلم۔ انچو کہ شما مکی سورتان تہا اشان وانے، تو وہدے کہ واجہ دعوت اللہ کار شروع کو، والحمدللہ بازیں مردمی اسلام قبول کو، مردم دین اسلام تہا داخل بیتا، صحابہ کرام رضی اللہ تبارک عنہم اجمعین، با مقابلہ قوم مردم جو قریش تاں، قریش مشرک تاں، اشان تکبر و غرور اختیار کو۔ اے واجہ نافرمان بیتا علیہ الصلوۃ والسلام۔ حالانکہ اشان زانتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صادق الامین انت، راست گوش انت و امانت دار علیہ الصلوۃ والسلام۔ اے واجہ مبارکیں وصف بیتگا۔ بعثتا چہ پیسرتر، بعثتا چہ رند ہوں۔ لیکن عزیزان محترم، وہدے کہ انسان تکبر و غرور کنت، اے دل تہا مزن نفسی پیدا بی، تو لا شک اے مزن نفسی، اے تکبر و غرور انسانا، اے انسانا بین ایلی کہ انسان حقا قبول بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جماعت شکلا ہوں دعوت داتا، ورنگا دیتگے کہ مردم جدا انت، تو واجہ اے وڑا ہم مردم دعوت داتگا۔ لیکن مسئلہ ہمشی کہ آیا قریش اے مشرکاں واجہ ءِ دعوت قبول کتا ولا انا، اشی ما شما درو زانیں کہ اشاں نعوذ باللہ من ذالک، وہدے کہ واجہ قرآن پاک ءِ تلاوت کتا اشان سرا، تو اشاں چی بہتان جتا واجہ علیہ الصلوۃ والسلام، گوشتگے نعوذ باللہ من ذالک کہ واجہ ساحرے، واجہ گنوکے، والعیاذ باللہ واجہ شاعرے، واجہ کاہنے۔ اے درو بہرحال اشانی وسریں دروگ و بہتان بیتگاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشانی اے چیزاں چہ پاک انت علیہ الصلوۃ والسلام۔ و اشیا چہ ابید عزیزان محترم، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دعوت داتگاں اور واجہ گوشتا کہ شمئے اے باطلیں معبود کہ شما اشانی عبادت کنگا، اے شما واسطہ ہچ کت نہ کناں، تو اشانا اے چیز پسند نہ بیتا، تو اشان واجہ تکلیف و اذیت داتا علیہ الصلوۃ والسلام۔ اور اے بہرحال سیرت کتاب انتہا معروف انت۔ بمقابلہ تو مسلماناں بچار، صحابہ کراماں بچار رضی اللہ تبارک عنہم اجمعین، چہ پیما واجہ اے دوست داشتگاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی واسطہ یک رحمتے بیتا، بلکہ آ دوستانی واسطہ رحمتے، رحمت للعالمین انت علیہ السلام۔ لیکن ما نی مکی دور گپا انت۔ پت مات چک سرا انچو رحم نہ کناں، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اشان سر رحم کتا علیہ السلام۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنی، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم علیہ الصلوۃ والسلام۔ تو واجہ صحابہ کرام سوج داتگاں، سرپدی داتگاں، دین احکام و مسائل درو گوشتگاں گوں علیہ الصلوۃ والسلام۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جو مکی دور دعوت انت، آ 13 سال دا بیتا۔ واجہ ہمیں وڑا 13 سال دا دعوت اللہ کار کو مکہ تہا، مختلف وجوہاتانی تہا چی، مختلف حالتانی تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوستا علیہ الصلوۃ والسلام۔ واجہ ہجرت چی کم کی پیسرتر علیہ الصلوۃ والسلام گا لہتے صحابہ کرام اتکتاں چہ مدینہ شریف ءَ چہ، آ انصاری صحابی تاں، قبیلہ خزرج ءَ چہ تعلق ءَ رضی اللہ تبارک عنہم اجمعین، واجہ نبوت ءِ 11می سالاں اسلام قبول کو حج موسم ءَ۔ پدا آئی ءَ چہ رند اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم یک مبارکیں معجزہ دا، یک تکریمی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ علیہ الصلوۃ والسلام گا کہ واجہ علیہ الصلوۃ والسلام رو نی اسراء والمعراج ءَ، جو ما بلوچی ءَ گوشنی کہ شپ معراج واقعہ۔ شپ معراج ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیسرتر کہ برو اسراء والمعراج ءَ علیہ الصلوۃ والسلام، پیسرتر کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے سفر شروع بی بی اسراء والمعراج ءَ، اے سفر ءَ چہ پیسرتر اے واقعہ چہ پیسرتر اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما پدا اے واقعہ پیش اتک، حادثہ شق صدر۔ جبریل امین علیہ السلام ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دل مبارک شوشت گوں آپ زمزم گوما اور ایمان و حکمت ءَ چہ پُر کو۔ پدا رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم نی روت دیم پہ بیت المقدس ءِ نیمگا۔ صحیح بخاری ءِ حدیث ایں، واجہ گوشی کہ ما وتی لوگا بیتگاں۔ تو اسراء والمعراج چہ کجا شروع بیتا؟ واجہ ءِ لوگا چی، علیہ الصلوۃ والسلام ءِ، انچو کہ صحیح بخاری ءِ حدیث ایں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ رو بیت المقدس ءَ، اودا پیغمبرانی علیہم الصلوۃ والسلام آیانی امامت ءَ کنت، آیانا نماز وانینی۔ پدا آئی ءَ چہ رند اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم نی برزا روانہ بی، علیہ الصلوۃ والسلام، ہفتیں آسمان اور آئی ءَ چہ برزتر ہوں، و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جنت و دوزہ ہم پیش دارگ بیت علیہ الصلوۃ والسلام ءَ۔ اور شپ معراج ءَ اللہ تبارک و تعالی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا اے پنچ وقت نماز فرض کتاں۔ مسلمان عزیزان محترم مکہ ءِ تہا شدید تکلیف و اذیت ءِ تہا بیتگاں، لہذا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اجازت داتاں کہ آ ہجرت بکناں، برواں حبشہ ءَ۔ دو رندا مسلماناں ہجرت کو، شتاں حبشہ ءَ، لیکن واجہ ءِ نبوت ءِ 12می سال ءَ وہدے کہ صحابہ کرام چہ مدینہ چہ اتکاں اور واجہ ءِ بیعت اش کو، بیعت العقبہ الاولیٰ، اے وہدے کہ پدا شتاں مدینہ شریف ءَ، نی مدینہ شریف ءِ تہا اسلام پدا شنگ بیت۔ لہذا مسلمان وہدے کہ مدینہ شریف ءِ تہا باز بیتاں تو نی ہجرت مسلماناں پدا کجا کو؟ حبشہ ءِ جاگہا مسلمان صحابہ کرام مکہ چہ در اتکاں، پدا شتاں مدینہ ءِ نیمگا روانہ بیتاں۔ قریش ءِ مردم اے حالا سرپداں کہ صحابہ کرام ہجرت کنگا روگا مدینہ ءِ نیمگا، تو شاں فیصلہ کو کہ ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ شہید کنیں علیہ الصلوۃ والسلام ءَ۔ اللہ تبارک و تعالی پیغمبر ءِ سرا وحی نازل فرمائینت اور واجہ ءَ اے حکم دیگ بی ہجرت ءِ۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم رو وتی رفیق ہجرت ءِ نیمگا صدیق اکبر ءِ گا رضی اللہ تعالی عنہ، تاکہ واجہ علیہ الصلوۃ والسلام و صدیق اکبر رضی اللہ عنہ نی پدا در بیان تو برواں دیم پہ مدینہ شریف ءِ نیمگا ہجرت بکناں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ حکم دا کہ مرچگیں شپا منی جاگہا تو بوپس۔ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ رو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جاگہا وپسی علیہ الصلوۃ والسلام ءِ گا۔ فجر ٹیما آ کاینت تو گندا کہ حضرت علی انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم اودا موجود نہ انت۔ تو باز بہرحال کوشش کناں شانی پٹگا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم و صدیق اکبر رضی اللہ تعالی عنہ رونت غار ثور ءِ تہا۔ سے روچا داں ہمودا بنت، حتیٰ کہ ہمے غار ءِ دپا کاینت باقاعدہ۔ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت۔ صدیق اکبر ءَ چی ارشاد فرمائیت رضی اللہ تعالی عنہ، گوشی، واجہ انگا اے مشرک وتی پاداں بچاراں مارا گنداں۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ تسلی دا صدیق اکبر، لا تحزن ان اللہ معنا۔ اللہ تبارک و تعالی مئے گوما انت، آ مئے کمک ءَ کن سبحانہ و تعالی، پریشان مہ بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام ءَ تسلی دا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ تو ادا بہرحال مشرک ذلیل و خوار بیتاں، اشاں نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دی، نہ کہ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا ہجرت کن علیہ الصلوۃ والسلام، مکہ چہ در کے و سلامتی گوما کے مدینہ شریف ءَ سر بی، والحمدللہ رب العالمین۔ مدینہ شریف ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام وہدے کہ رسیت، آئی ءَ چہ یک مدتے ءَ چہ رند نی واجہ ءَ اجازت دیگ بی جہاد ءِ۔ ہجرت ءَ چہ پیسرتر جہاد منع بیتا اور آئی ءَ ہم بازیں حکمت بیتگاں۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سرا وہدے کہ اے آیت کریمہ نازل بیت، اذن للذین یقاتلون بانہم ظلموا وان اللہ علی نصرہم لقدیر، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گڑا سریہ دیم دیگ شروع کو علیہ الصلوۃ والسلام ءَ، حتیٰ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ دومی سال داخل بی۔ اے سال ءَ اللہ تبارک و تعالی ءَ روچگ و زکات فرض کتاں سبحانہ و تعالی ءَ، و ہمے سال ءَ جنگ بدر واقع بی۔ ہمے سال ءَ جنگ بدر واقع بی، غزوت بدر۔ سبب چو اے وڑا انت کہ یک قافلہ قریش ءِ شام ءَ چہ در اتکگ ءَ، تجارتی قافلہ ءَ، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی ہمراہ بی تاکہ ما اے قافلہ ءِ سرا حملہ بکننت۔ ارادہ نہیں جنگ ءِ، جنگ ءِ ارادہ نہیں، اے قافلہ فقط اشانا قبضہ کنگی ءَ، پرچا کہ تجارتی قافلہ ءَ تو اشانا مال سک باز گونا۔ تو قریش ءِ مردم آ نیمگا مکہ ءِ تہا سرپد بیتاں، آ ہم در اتکاں۔ تو اشانی بہرحال ملاقات بی بغیر میعاد ءَ۔ قریش ءِ مشرک 1000 تاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تقریباً 300 و چیزے تاں۔ اور اے جو قافلہ ءَ، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام دستا نیات۔ شاہد ہمشیں جنگ بدر ءَ اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام رضی اللہ تبارک عنہم اجمعین فتح مبین رب العالمین شان نصیبہ کو، اللہ کامیاب کتاں، اللہ توفیق داتاں، بمقابلہ اے کافر و مشرک ہلاک کتاں اللہ تبارک و تعالی۔ اشانی بلاہیں بلاہیں سردار جنگ بدر ءَ ہلاک بیتاں۔ 70 مشرک ہلاک بیت و 70 اشاں دستگیر کو۔ و ہرچی کہ لوٹی مزید استفادہ چست کن، سورۃ الانفال ءَ بوانی۔ جنگ بدر ءِ تفاصیل، تفصیلات درو سورۃ الانفال تہا الحمدللہ موجود اَں۔ آئی ءَ چہ رند اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ات مدینہ شریف تہا و ہرچیا کہ اسلام قبول نہ کتگا، آنی اسلام تہا داخل بی۔ جنگ بدر ءَ چہ رند نی منافق ظاہر بیتاں۔ جنگ بدر ءَ چہ رند نی منافق ظاہر بیتاں۔ ہرچ آیت کریمہ کہ منافقانی سرا نازل بیتا، جنگ بدر ءَ چہ رند نازل بیتگاں۔ آئی ءَ چہ رند عزیزان محترم پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ءِ سیمی سال داخل بی اور اے سالا جنگ احد واقع بیت۔ غزوہ بدر ماہ رمضان ءَ بیتا، اے ما بیان نہ کو، 17 رمضان ءَ سنہ 2 ہجری ءَ۔ تو گپ کنگا ات کہ سنہ 3 ہجری ءَ جنگ احد واقع بی۔ مشرک مکہ ءَ چی اتکاں تاکہ ما جنگ بدر ءِ بیراں بگریں اور ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرامانی گوما رضی اللہ تبارک عنہم اجمعین روانہ بیتا میدان احد نیمگا۔ اے جنگ کدی واقع بیتا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ءِ سیمی سالا ماہ شوال ءَ 15 تاریخ ءَ شنبہ روچا۔ صحابہ کرامانی تعداد 700 تا، با مقابلہ مشرک سک باز تا۔ وہدے کہ جنگ شروع بی، اولیا مسلماناں والحمدللہ فتح مبین حاصل بی، مشرک تچگا لگتا، لیکن افسوس انت لہتے صحابہ کراماں رضی اللہ تبارک عنہم اجمعین آیاں وہدے کہ وتی جاگہ یلا دا، ہما کہ واجہا متعین کتگ تا جبل الرماة سرا، کوہ نامت تل عینین، مرچاں مشہوریں پہ اے نام جبل الرماة، ہمودا واجہا 50 صحابی مقرر کو، متعین کو کہ شما ہمودا بے، ایر میائے۔ بہرحال 40 صحابی اودا چی ایر اتک، آیاں گو ما ہم مال غنیمتا جمع کننگو۔ تو وہدے کہ اشاں جاگہ یلا دا، مشرکاں دی کہ نی موقع ہمیشیں کہ ما اشان سرا حملہ بکنن، اشاں شو اودا صحابی کہ موجود تاں، آ صحابہ کرام شہید اش کتاں۔ پد رندا بہرحال معروف انت کہ چہ پیما صحابہ کرام رضی اللہ تبارک عنہم اجمعین اے جنگ تہا شہید کنگ بیتاں۔ 70 صحابی جلیل جنگا شہید بی۔ جنگ احد ءَ، و سید الشہداء جو شہیدانی سردار انت، حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ پیغمبر ءِ ناکو، آ ہوں ہمے جنگ ءَ شہید کنگ بی، رضی اللہ تبارک تعالی عنہ۔ سورت آل عمران ءِ تہا اللہ تبارک و تعالی اے غزوہ جنگ احد مفصلاً ذکر کتا۔ پدا آئی ءَ چہ رند عزیزان محترم سنہ 4 ہجری پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ چارمی سال داخل بی اور اے سال ءَ غزوت بنی النضیر واقع بی۔ یہودی تاں قبیلہ بنی النضیر ءَ، آیاں یک سلیں ارادے کو کہ ما واجہ ءَ شہید کنیں، تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اللہ ءَ وحی ءِ طریقہ ءَ حال دا سبحانہ و تعالی۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے یہودی گھیرا کتاں علیہ الصلوۃ والسلام صحابہ کرامانی گوما رضی اللہ تبارک عنہم اجمعین۔ پد رندا اے در کنگ بیتاں چہ وتی لوگ و جاگہاں چی۔ ادا ہوں مال غنیمت اشانا رسے۔ آئی ءَ چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ پنچمی سال داخل بی اور اے سالا یک مشہوریں غزوہ واقع بیتا، جنگ خندق، غزوۃ الاحزاب، و ہمے وڑا دیگہ غزوہ، غزوۃ المریسیع، غزوۃ بنی المصطلق۔ اہل حجاز، اہل نجد گو یہود بنی قریظہ گوما تقریباً یک بلاہیں تعداد، 10,000 تعداد انت، یک بلاہیں لشکرے اتکاں مدینہ شریف ءَ کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام رضی اللہ تبارک عنہم اجمعین اشان سرا حملہ بکنیں۔ تو سلمان فارسی رضی اللہ تعالی عنہ مشورہ دا کہ واجہ باید ما کنڈ بجنیں، کنڈ ہمے خندقاں گوشنت۔ تو اشاں کنڈ جا۔ بہرحال مشرک اتکاں، انچو کہ اللہ تبارک سورۃ الاحزاب تہا اے غزوہ ذکر فرمائتا سبحانہ و تعالی، اشاں محاصرہ کو، گھیرہ اش کو مدینہ شریف چند روچ واسطہ۔ و اے جنگا، جنگ احزاب ءَ، ہما کہ ہپساں سوار اتاں، ہما مشرک و کافر کہ اتاں، اشاں کوشش کو کہ ما بیائیں مسلمانان سرا حملہ بکنیں، بلے ہمے کنڈ کہ صحابہ کراما جتگ اتاں، الخندق، اشانی وجہ چی اشاں دیما اتکت نکو۔ تو رب کریم تبارک و تعالی لہتے اسباب پیدا کو سبحانہ و تعالی، اور اے مشرک و اے کافر ذلیل و خوار بیتاں، پدا وتی ملکان نیمگا روانہ بیتاں۔ وہدے کہ اے شتاں، اشاں پشت ماد شتاں، اے ناکامیاب بیتاں، اشاں زانت کہ آ چیز کہ ما لوٹتگا آ مارا نہ رست۔ لیکن بے حال مبے عزیزان محترم، یکے پش کپتا، یہود بنی قریظہ پش کپتگا، ہو مدینہ شریف تہایاں۔ اے یک سکیں سلیں خیانتے اشانا کتگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی گوما دیما انت علیہ الصلوۃ والسلام، اور مدینہ شریف تہا ہمے یہودی تا بنی قریظہ، ہمے جنگ احزاب گپا، یعنی جنگ خندق گپا انت۔ تو اشاں پشتا چی خیانت کو، یہودیاں بنی قریظہ پشتا چی خیانت کو۔ او یک سکیں سلیں خیانتے۔ وہدے کہ تو یکیا وت پشتا کنے تو شے بلکہ منی حفاظتا کنت، لیکن انگا ہمے کہ تو اش سرا بھروسہ کو، اے انگا تی گوما خیانت بکن اور اے انگا پشتا چی دروازگا پچ بکن دشمنانی واسطہ، یک سکیں حرابیں گپے۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام اے جنگا چہ رند، جنگ احزابا چہ رند، جنگ خندقا چہ، اشیا چہ رند فوراً اللہ رسول صلی اللہ علیہ وسلم روانہ بی۔ ہمے یہودیانی کرا بنو قریظہ گا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام اے گھیرا کتاں، صحابہ کرام محاصرہ اش کتاں، بالآخر پدا اشاں تسلیم کو اور راضی بیتاں کہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ فیصلہ بکاں۔ تو سعد بن معاذ رضی اللہ عنہ کہ قبیلہ اوس سردار انت، انصار مدینہ رضی اللہ تبارک عنہم اجمعین، آیا برہا رندا فیصلہ کو۔ جنگ احزاب، جنگ خندق، اللہ تبارک و تعالی سورۃ الاحزاب تہا ذکر فرمائتا، انگا یکی لوٹی استفادہ حاصل کنت گڑا آ سورۃ الاحزاب کو تفسیرا بوانی۔ پدا آیا چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ششمی سال داخل بی۔ ای سالا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارادہ کو علیہ الصلوۃ والسلام و صحابہ کرامانی گوما واجہ روانہ بیت مکہ نیمگا تاکہ واجہ عمرہ بکنت علیہ الصلوۃ والسلام۔ ای پیسلم ہجرت ششمی سالیں ماہ ذوالقعدہ انت اور اشیا گوشگ بی عمرۃ الحدیبیہ، عمرۃ الحدیبیہ۔ لیکن افسوس ہیں کہ مشرکانا نشت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ای سالا عمرہ بکن علیہ الصلوۃ والسلام گو صحابہ کرامانی گوما رضی اللہ تبارک عنہم اجمعین۔ گڑا آئی ءَ پدا اشاں صلح کو، گوشنت صلح حدیبیہ۔ اے صلح شرط و شروط سک باز اتاں۔ مثلاً یک شرط ہمشہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو صحابہ کرامانی گوما رضی اللہ تبارک عنہم اجمعین اے سالا عمرہ نہ کننت، اے سالا روانہ بنت، پدا آؤکیں سالا کائیں عمرہ کنن۔ و ہمے وڑا مشرک مسلمانان سرا حملہ نہ کننت، مسلمان مشرکان سرا حملہ نہ کننت۔ اے عقد لکھگ بی صلح حدیبیہ 10 سال واسطہ، 10 سال مدت مقرر کنگ بی۔ و ہمے سالا صلح حدیبیہ اگہ سنہ 6 ہجریہ ماہ ذوالقعدہ تہا صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین پیسلہ میں بیعت اش کو، 1400 صحابی تاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پندا روانہ بیت صحابہ کرامانی گوما دیم پہ مدینہ شریف نیمگا۔ پدا دیم سالا، آؤکیں سالا شاں پدا عمرہ کو، سنہ 7 ہجریہ، اور اشیا گوشگ بی عمرۃ القضاء۔ سنہ 7 ہجریہ وہدے کہ اشاں عمرہ کو پیسلم علیہ الصلوۃ والسلام گو صحابہ کرامانی گوما رضی اللہ تبارک عنہم اجمعین، اے عمرہ گوشگ بی عمرۃ القضاء۔ اے جو واقعہ صلح حدیبیہ ہے، اللہ تبارک و تعالی سورۃ الفتح پورا نازل فرمائیت۔ تو اے صلح مسلمانانی واسطہ ایک عظیمی فتحیہ۔ پدا آئی ءَ چہ رند اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہجرت ہفتمی سال داخل بی۔ ما شما درو زانے کہ واجہ ہجرت ہفتمی سالا ہوں یک غزوہ مشہور جنگی واقع بیتا، جنگ خیبر۔ اے یہودیانی گومایا۔ اللہ تبارک و تعالی مسلمانان سرا وتی یک عظیم نعمت انعام فرمائنت کہ آ کامیاب کتن سبحانہ و تعالی فتح مبین نصیب کو اے جنگا، جنگ خیبرا، اور یہودی آیانا شکست وا، ذلیل و خوار بیتا۔ جنگ خیبر یک اشارہ داتا اللہ تبارک و تعالی سورۃ الفتح تہا، و ہمے وڑا سورۃ الاحزاب تہا ہوں۔ پدا آئی ءَ چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ہشتمی سال داخل بی۔ اے سالا قریشا آ وتی عہد، آ وتی صلح آیاں پروشت، آیاں خیانت کو۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم یک بلاہیں لشکرے زو علیہ الصلوۃ والسلام، صحابہ کرامانی تعداد رضی اللہ تبارک عنہم اجمعین 10,000 تاں۔ اور واجہ شو علیہ الصلوۃ والسلام اللہ رسول صلی اللہ علیہ وسلم مکہ فتح کو۔ سنہ 8 ہجریہ مکہ فتح بی۔ و اے اللہ تبارک و تعالی یک عظیمی نعمتیا مسلمانانی سرا سبحانہ و تعالی۔ پدا فتح مکہ چہ رند جنگ حنین واقع بی۔ آ ہوں واجہ ہجرت ہشتمی سالایا۔ اللہ سبحانہ و تعالی سورۃ التوبہ اولی حصہ اے ذکر فرمائنتگاں سبحانہ و تعالی۔ آئی ءَ چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت نہمی سال داخل بی۔ اے سالا ہوں یک مشہوریں غزوہ، مشہوریں جنگ واقع بیتا، جنگ تبوک۔ اے جنگ ٹیمبا، اے غزوہ ٹیمبا موسم سک گرما گرماگا اور دشمن ہوں سک باز اتاں۔ تو شاہد ہمشی کہ صحابہ کرام تیار بیتاں رضی اللہ تبارک عنہم اجمعین کہ پیسلم ہمراہ ببیں برویں۔ لہتیاں وتی عذر پیش کو، آ معذور تاں کہ آیاں اتکت نہ کو، بمقابلہ منافق مجرم آ ہم نیاتکاں اے جنگا، جنگ تبوکا۔ و سے صحابی جلیل رضی اللہ تبارک عنہم اجمعین آ ہم نشتاں اے جنگا، جنگ تبوکا۔ اے سئیں صحابی جلیلانی کرا عذر نیستا رضی اللہ تبارک عنہم اجمعین، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم تہا اے موجود انت۔ لیکن وہدے کہ اشان توبہ کو و توبہ تہا راست اتاں، اللہ تبارک و تعالی اشانی توبہ قبول کو سبحانہ و تعالی۔ تو ما گپ کنگا تی ہمے جنگے گا، جنگ تبوکے گا، پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی ہمراہ بی رضی اللہ تبارک عنہم اجمعین رواں میدان تبوک نیمگا، واجہ 20 روچا ہمودا بی، ہچ قتال، ہچ جنگ نبی، اور پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم رندا کہ مدینہ شریفا سر بی والحمدللہ۔ اے جنگا، اے غزوہ، جنگ تبوکا، اللہ سبحانہ و تعالی سورۃ التوبہ بازیں آیت کریمہ نازل فرمائیت۔ ہرچی انگا اے جنگ، اے غزوہ تفصیل لوٹی وانی، آ سورۃ توبہ بوانی گو تفسیر گوما۔ چی پیما منافق پاش کنگ بیتگاں سورہ توبہ تہا۔ عزیزان محترم، اے جو جنگ، جنگ تبوک، غزوہ تبوک، پیغمبر صلی اللہ علیہ وسلم زندگی آخری غزوہ، واجہ مبارکیں زندگی آخری غزوہ، آخری جنگ ہمیشہ۔ و ہمے سالا واجہ ہجرت نہمی سالا گوشگ بی عام الوفود، مردم وفد شکلا اتکاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا اور آیاں وتی اسلام اعلان کو، اسلامش قبول کو، دین اسلام تہا داخل بیتاں۔ یک وفدے تو گندے کہ باز مردماں، یک وفدے تو گندے مردم کم انت، برے برے یکے کہ، برے برے دواں، برے سے، ہمے وڑا۔ لیکن اے سالا واجہ ہجرت نہمی سالا گوشگ بی عام الوفود، اے سالا بازیں مردمے دین اسلام تہا والحمدللہ داخل بی۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت نہمی سالا اللہ تبارک و تعالی حج فرض کو مسلمانان سرا۔ آیا نہمی سالا حج فرض بیتا ورنہ دہمی گا؟ علماء کرامانی خلاف انت، لیکن لہتے گوشاں کہ نہمی سالا بیتا۔ حج نہمی سالا اللہ تبارک و تعالی مسلمان سرا فرض کتا، واللہ اعلم۔ تو شاہد ہمشے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صدیق اکبر رضی اللہ تعالی عنہ متعین کو، واجہ گو کہ تو اے سالا مسلمانانی امیر بے اور برو آروگیں حجا تو شانی امیر، شانی مسترے۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ پدا وڑا روانہ بی مکہ نیمگا، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتگا کہ تو شانی امیرے۔ اے سال ہلاس بیت، واجہ ہجرت نہمی سال ہلاس بیت۔ آیا چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت دہمی سال داخل بی۔ اے سالا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نی وت در کے، پیغمبر صلی اللہ علیہ وسلم نی وت رو حجا اور ایشا گوشگ بی حجۃ الوداع، اعلان کنگ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے سالا حجا رو تاکہ تمامیں مسلمان بیاینت اور واجہ وہدے کہ حج ارکان ادا کنت، شما مردمان بچارے اور واجہ چہ بسکے۔ صحیح مسلم حدیث انت، لتأخذوا عني مناسككم، منا بچارے کہ ما حج مناسک و ارکان چہ پیما ادا کناں، ہما وڑا کہ من کناں، ہما وڑا شما بکنے۔ تو بہرحال یک بلاہیں تعدادے گوما صحابہ کرام رضی اللہ تبارک عنہم اجمعین روانہ بنت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ انت، رواں حجا واجہ گوما صلی اللہ علیہ وسلم گا، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم حج ارکان، حج واجبات، عمرہ ارکان، عمرہ واجبات، اے درو پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی اقوال مبارکانی گوما بیان فرمائیتا اور وتی فعل مبارک گوما پیش داشتا علیہ الصلاۃ والسلام۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہجرت دہمی سالا ماہ ذوالحجہ جمعہ روچا 9 ذوالحجہ عرفات روچ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہجرت دہمی سال ماہ ذوالحجہ 9 تاریخ جمعہ روچ عرفات روچ انت۔ اللہ تبارک و تعالی سورۃ المائدہ آیت نمبر 3 نازل فرمائیت۔ رب العالمین فرمان سبحانہ و تعالی، اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ دین اللہ تبارک و تعالی مکمل کو سبحانہ و تعالی۔ پدا وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ اے سال حج ہلاس کو، عزیزان محترم، جو واجہ زندگی اولی اور آخری حج، اشا ای نام دیگ بی حجۃ الوداع۔ آیا چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت 11می سال داخل بی۔ و ہمے سالا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلا دا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلاۃ والسلام دو ہفتگا بیمار بی صلی اللہ علیہ وسلم، اور ہما ٹیما کہ واجہ بیمار علیہ الصلاۃ والسلام اور واجہ نماز وانینت کت نہ کو، تو پیسلما حکم دا کہ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بلے مسلمانانا نماز وانینی۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، مروا أبا بكر فليصل بالناس۔ صدیق اکبر بگوشے کہ ترا پیسلم حکم دیگا کہ تو امامت بکن۔ تو بہرحال صدیق اکبر پدا نماز وانیتا مسلمان۔ تو دو ہفتگا دا مسلسل پیغمبر صلی اللہ علیہ وسلم بیمار علیہ الصلاۃ والسلام۔ بالاخیر پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت 11می سالا ماہ ربیع الاول 12 تاریخا، 12 ربیع الاول دوشنبے روچا ضحی وقتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلا دات علیہ الصلاۃ والسلام۔ نی مئے سرا باید و واجب ہمشیں کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک سرا عمل بکنیں۔ واجہ مبارکیں سنتا شری سرا مضبوطیا بداریں تو ای سرا عمل بکنیں تاکہ مئے دنیا و آخرت تہا ما سعادت تہا ببیں۔ انسان انگا تو خوشحالیں زندگی لوٹے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت سرا عمل بکن۔ اش تہا تی کامیابی انت۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سیرت بابتا علیہ الصلاۃ والسلام گا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتانی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بدیات۔ آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.